تون نه وڃ. ادا توکي ڪونه آهي بابا تون ويهه. 2 منٽ بيهه تنهنجي خواهش ڪري بيستي ڪريان ٿو. بيهه بيهه. ادا چئي ٿو ٿورو چالو ڪر. ها چالو ڪر چالو ڪر. هو ٻڌ هو چالو ٿي ويو هاڻي تون چالو ٿي. هي پاڪستان آهي ۽ ٽنڊو ليار سنڌ ۾. ٽنڊو ليار راشد آباد جي پاسي ۾ وري ڪٿي؟ هي ڪيلو سڃاڻين ٿو؟ هي ڪونه ڏيندو اٿئي. بابا الائي ڪٿي جي بک اچي هتي مويون آهن. اسان ته هن مارجي ويا آهيون. ڪيلو کائين توکي ڏيان؟ پوء ٺهيو ٺال. ادا هي اسان جو ڀاء محمد صديق لغاري انگريز جيڪو ڪيترن ملڪن کان ڌڪا کائي کائي هتي اچي پڳو آهي. بلڪل بلڪل ڇو ڇو پاڪستان ۾ ئي ته ٿيو. ادا ٻاهرين ملڪ کان توهان ڪڏهن کان وڃڻ شروع ڪيو ڪڏهن کان توهان پاڪستان کان هتي. پاڪستان همارا ڪاروبار شي ڪاروبار شي. ڪهڙو ڪاروبار هتي پڪوڙا تريندا هئا يا اتي. سي پلين روڊ پر آهن سي پلين روڊ گئسنگ اور هيلي ڪاپٽر اور ڪاروبار باقي پاڪستان کا جو بي پئسا وئسا هماري هاٿ ۾ هي. اڇا پوء 2 3 روپيا مون کي ئي ڏي آئون غريب آهيان. خير کو دينگي تو هم پن جائينگي تم خود پننے والا لگ رها هي نا. پوء ائين ڪر. ايسي بن ڪي آئو ايسي ڇوڙو ڦٽا نهي هي پيڪ هي پيڪ هي. پيڪ هي مال مال سيل پيڪ هي. بلڪل. الا مون چيو ڏسون ڀلا ڪٿان. نو نو آو نو. اڇا ڪون ٿو توکي ڊپ نه ٿئي ڪون ٿو توکي هٿ لايان. آو نو آو ٿلها ماڻهو آو ٿلها ماڻهو ڊپ لڳي. ڪهڙو ٿلهو آهي؟ بابا تون منهن لڪائي وا. اسان جي چائنيز کي ڊپ پيو اٿئي يار. بابا ڌاڙيل ڪونهي هتي ڌاڙيل نواز شريف سڀ مارائي ڇڏيا. ها. بابا توکي ڊپ نه ٿئي اهو اسان جي ڳوٺ جو معزز ماڻهو آهي سٺو ماڻهو آهي. او اهو اهو جلال چانڊيو جو مهانڊا ٿو رهي نه صحيح سڃاتو اٿئي. نه پٽ ٻٽ پٽ ٻٽ ڪونهي باقي منهن مهانڊي ۾ ائين لڳي ٿو پٽ ڪونهي. هاڻ تون انگريزي ۾ تون هاڻ ٻڌاء يا تون سنڌي ۾ ڪاهجي پيو آهين وري. چاچا مون کي مارجان نه ٻاهر. بابا توکي ڊپ نه ٿئي آئون توسان گڏ آهيان نه تنهنجو پيء. پوليس وارا آهن مون کي ڏجو ٻه ڄڻا انهي ٿلهي ماڻهو کي. پوليس وارن جا پنهنجا پيٽ ڏٺا اٿئي. بابا تاڙي هڻو ايلفي لڳل آهي هٿن ۾. سائين اسان سکر ٻڌارايو احسن خان بوزار جا جنهن پروگرام رکايو آهي شو رکايو آهي. پاڻ تعريف ته ڪئي ڪونهي ڀاڳا اڳو وٺ پڪڙ ۾. بس يار هاڻ بکي پيٽ تي ائين ئي ڪم ٿيندو ٻيو ڇا ٿيندو. پئسا ملن هتي ڪونه ملندئي في الحال سڃ تي هل چانهه لڳايون بس هاڻ 5 رپيا کان وٺي باقي الائي صبح جو شام کان وٺي رکيا اٿم. ٻڌارايو سائين اسان احسن خان پوزار جا جي شو رکايو آهي اسان کي وڏي خوشي ٿيندي آهي ۽ توهان ڀائرن جي جيڪو آهي ساٿ ڏيندا آهن ۽ ٻيو جيڪو آهي سو اسان جو هي شبير خان سائين پراڻو آهي چارلي واريون مڇون رکي آيو آهي صفا اڄ جهڙو چارلي جو پٽ هجي. صحيح ڳالهه ٿو چوين يار. مان ڏس نه وري به بلڪل اسين ٿورائتا آهيون رئيس احسن خان صاحب جا جيڪي هي اهڙا پروگرام جيڪو آهي سو منعقد ڪري ٿو. اسين چئون ٿا ته اڳتي هلي نوجوان جيڪا نسل آهي اها اڳتي هلي اٿي ڇو ته هي اهڙا ڏينهن اهي پويان وارا اٿيا بيٺا آهن اڳيان سڀ ويٺا آهن ڀاء. انهن کي گذارش آهي ته ماٺڙي ڪري ويهي رهو ماني اچي ٿي. بابا وات سڌو ڪر ڇو ائين ڪيو گڏهائي آ ائين ڇڪيو پيو آ ڪهڙو لغام آيو پيو اٿس هنومان ڏس. ڪٿي آهي؟ او هو پاسي ويندا ماڻهو هي سڄو مون چيو ته گڏها آهي ڇا هن پاسي به وڃي ٿو. ها گڏها آهي؟ ها ٺيڪ هي مهرباني ڀيرا اٽي جا پئسي نڪل گئي. سائين هاڻي جيڪو ڌماڪي ٿيا ڇو پاڪستاني آو ڇو. بابا تون ڀلي اچ 10 دفعا اچ. انگلش ۾ سانگ. ها سانگ تون ٻڌاء ٻڌاء. سانگ انگلش ۾ سانگ. ٻڌو هوندو ڊانس ڪرين. ڊانس ۽ ها ٿورو پري ٿي ٿلهو به ڏسي اسان کي. پستول کي اندر ڪربو آ. اسان جي چيني ٽيچر پستول کي اندر ڪر. انگريزي سانگ سڻ انگريزي سانگ سڻ. تون هاڻ ڀونڪ هاڻ انگريزي ۾ ڀونڪ ته سهي. سمجھ ۾ گهٽ ايندو. ها دٻ ڪسي کي. ها سائين انگريزي سانگ ۾ ابي جا رهي هين ٺيڪ هي چاچا ناراض نهي هونا. انگريزي سانگ ۾ في را پاڪستاني جو پاڪستاني جو آجو آجو آجو. ادا منهنجي ڳالهه ۾ گگون ته پنهنجي اگهه. ها مون سي ڊاڪ جو کير پيتا رهن. ادا ڇوڪرا واجب نه وڌا ايڏي ڪنجوسي پيو ڪرين يار. سائين انگريزي ۾ آئوٽ از پاڪستان يوز آف the Chinese آئوس آئوس سانگنگ ته آئوس چاچنگ آئوس بچنگ آئوس ٿلها ڀائنگ. اهو تو هاڻ چيو ڇا اسان کي سمجهه ۾ ئي ڪونه آيو. مون چيو هي چاچو هي ٿلهو ۽ هي هيڏانهن ۽ پويان ٻار. ڀاڳا توهان جي ٻولي ۾. هي سڀ مائٽ آهن. ها پويان پڳ پڳي. اهو وري ڪٿان ڪائجي ويو آهي. اهو پکي آواز منهنجو ٻڌندا آهن پوء هتي لڳندا آهن. ها ته تڏهن به چانهه کنڊ جا پئسا نڪل گيا ڀيرا. ڪهڙي جو بل نڪري ويو. کنڊ سستي ٿي گئي 50 رپئي ڪلو 2 ڪلو جا پئسا آهن. چلو ٺيڪ هي سون آواز به سڌو ڪر هي ڇا ٿا ڪرين. تون ڇڙو وات کي لڪائي. وات کي لڪائي منهنجو ڪراڙ ڪٿي آهي پر هسو به دلال جا. ها ائين. صحيح آ. صحيح. دادا ٻڌ منهنجي ڳالهه انگريز ڀاء تون ڪم کي دٻ ٽيم نه سڙاء عوام جو بس. ها صحيح هي جلال کي پسند ڪندا آهن جي جلال جو ڏوهيڙو ٿورو ٻڌايو. ها ٻڌايو ڀلي جلال. جلال هنن کي پسند آهي جلال جا پراڻا ماڻهو ٽوپيو ڏسي جلال جلال. نڀاڳا هٿ سڙي مٿان تاڙي نه هڻي. اهو اٿئي جلال اڃا موهه ڪونهي جهڙو آهي. دل سار سگهئي چاچي جي مٺائي اي پيران the پئسي هن پٽي جي مرسي. او کيسا ته کول پيران جا پئسي گهٽا کيسي جي. هي پاسو هيا نه کاٻي پاسو. ها جلال کي وڄا. تاڙيون تاڙيون تاڙيون. اي بي قدرائي متان کيسي جي هٿ گهندي روٽي کاوئي. اهو رڳا کچ مٽ پيا ڪڍندي ٻيا پئسي کي ڏسي. اي مال پوس چڙهڻ وارا ڍورئي. اي کا کا گهر وچ ٿلها ٿيندئي. باقي لٺ ٻالي تي هليا ڪم گهٽندئي. آء صحيح سمجهان ٿي ڀيرا هي. تيڪون مان آکيا وات مون ٿورا لڳا به ڏيوين جڏي مل مايو سمئي چپ ڪرا ملهي سمئي. واه جلال تارا ڏوهيڙا واقعي واه واه نوين شاعر. آر نه سگهندئي. لڳندي هڻ چالو ٿيوڻ والا هي. اڳ جنريٽر جنريٽر اڳ جنريٽر چالو. ابا ڦاٽ نه پوي ماٺ ڪر آهستي آهستي ٿورا. اي ڍول هڻي پئي وڻ. صحيح جلال چنڊ. ناراض ڀيرا ڪير به نه ٿئي اسان بلڪل اسان معافي پنهنجو اها ڳالهه ڪانهي ناراض ڪير نه ڇڪ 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 تون ڇڪ رڳا بس مان ماٺ ڪري ويٺا. سور پنهنجا تئين تون. ڇڪ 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 گڏا. سدائين تا گڏا وائسي. ڇڪ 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 ڇڪ. ٽائيم نيوز پنهنجي اخبار. سائين تو واري عمراڻي صاحب کي عمراڻي چاچا مين کو سجاو. نالا ڪهڙا اٿئي؟ ڪائي. رشوت مل گئي آهي نه خبر ڪانهي پوليس وارن جا ڪم ڪهڙا آهن. روڊ تي بيٺي بابي حيرت ٿي وئي ڪنجا ڪيڏانهن ڀڄي ڀلي هو ڀاڄي گهرڻ وڃي ته به حڪم جاري ٿي پوندو. اڳ 20 رپيا ڏي پوء دل سال سگهئي نڀاڳا نت مجاهد ٻوگهين وڃ ڪتر مرا. اڃا ڇليا ڪڏهن نه ٿيا ڀاء. ڇليا رهن نه رهن ڪماد سڙيل پئي ٿيا. اي آوڻ دا مقام هئي سگهو سٺا ماڻهو تاڻ تون ويسين مر قبر تي اسان ڪون ياد ڪريسين. ها سگهدي ڪون ميڪون دل پئي آندي اي تيڪون چپي تي چمي ڏيان پر ڏاڪ مرسان. جيڏي مهل مٿو ڪريا تيڏي مهل بابا ڪملا آوي وئي. اي مجاهد جهڙي گين ڪون اسان ڪون تون جلدي چانهه پلاء نه ته اٿئي تون ڪرنا پوين. ٻڌ. اهڙي جاء وڃي تون اڙي آ دل جو رستو پيت ڪون ايندئي. اهڙي جاء وڃي تون اڙي آ دل جو. تاڙيون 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 هڻو تاڙيون هڻو ڀليا. دل سار سڄي دل تون سان منهنجي محبت اهڙي وڃي تون اڙي آ دل جو رستو پيت هٿ ڪون ايندئي. ادا ٻڌ. سائين هاڻي علڻ فقير کي ها ڀائي ڀاڳي کي کڻو. ڀائي ڀاڳي کي چا. کڙي هو نيم ڪنيچي تاڙي تو وڄا واڇ ڇڪي پيا تنهنجي نڀاڳا کڙي هو نيم ڪنيچي هون ڪلي ڪن ۾ مونکي سور پئجي ويو آ. ٽڙي پوندا ٽائين گل الو ميان تڏهن ملنداسين. ناسون ناسونگ ٽڙي پوندا ٽائين. ناراض نه ٿي يار متان وري ڪرسي اڇلائين. ناراض نه ٿي ٺيڪ آهي. تون ويهي رهي نه تو ڀلو ڪم ڪيئي ڪرسي مان به تو چڪ ڪڍيو. سائين اتي ڏاڏن جو ڳوٺ هجي ۽ همراهه ويا اتي ڪو معنيٰ شوپ هال ۾ جي هڪڙو مول هوندو آ ڏاڏن کي ڪي توهان ڪارا ڇو ٿيا لڳي ڪي ڌلوڙو سڙي پيو نه نه سڄو دونهون اهڙو آيو سڄا گهر اسان جا ٽپڙ ٽوڙا سڀ ڪارا ٿي هاڻي ڪير ٽپڙ هڻي ڌوئي هجي.